ڪانه ڏيندي. اهو وقت آ محمد اوهان جي عنايت جو. منهنجا برد ڀائر سهڻا او سدا قرب دائر سهڻا. صلات صلات منهنجي حبيب. او گنهگارو توهان بخت وارا آهيو. او گنهگارو گهٻرايو نه. نماز پڙهين ٿو ته ڀلو ڪم آ، جي نه ٿو پڙهين پر حضور جو عشق هجئي. خواجه فريد ٿو فرمائي ته هزار نماز پڙهي وي ملا. هزار نماز پڙهي وي ملا. ايوين يار ملڻ دستور نهين، جيسين دل ساجد نه هوئي تيسين سجدو منظور نهين. اول دل صاف ڪر پڇي يار ملڻ ڪوئي دور نهين. آکي غلام فريدا اها دل ڪهڙي جنهن دل وچ عربي يار دا عشق نهين. مبارڪ گنهگارن کي آ جو سرڪار گنهگارن کي قيامت جي ڏهاڙي پنهنجي سيني سان لائيندو. حضرت مولا ڪائنات مولا علي مشڪل ڪشا شير جلي سائين فرمائن ٿا النظر علي عبادت و ذڪر علي عبادت، علي ڏي نهارڻ به عبادت آ، علي جو ذڪر ڪرڻ به عبادت آ. علي جو ذڪر ڪرڻ به عبادت آ. پر اسان علي جي تعريف هيئن ڪندا آهيون، ڀنگ نه، چرس نه، آفيم پي نه، هزار بار بشويم، دهن ز مشڪ گلاب، هن از نام تو گفتن ڪمال بي ادبي ست، هن وات کي مشڪ ۽ عنبر سان ڌو ته به علي جو نالو وٺڻ اڃا بي ادبي آ. حاجي غلام نبي مهيسر، سنڌ جو ڏهيسر، ڇا ٿو چوي ٻڌندو؟ عدل اسان وٽ هتي هلي آ، هتي ته حيدر علي علي آ. عدل اسان وٽ هتي هلي آ، هتي ته حيدر علي علي آ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هتي ته حيدر علي علي آ. اسان لهابي ملا ته ناهيون. مريد مشڪل ڪشا جا آهيون. ڪنهن جا مريد آهيو؟ اسان لهابي ملا ته ناهيون. ۽ خدا جو قسم کڻي ٿو چوان الله جي گهر ۾ ڪيڏ مهل به انهن کي توهان وڃي سامهون چئو يا علي مدد سوال جو جواب ئي ڪونه ايندو. درود منهنجي سائين جي مٿان پڙهندو. اسان لهابي ملات ناهيون، مريد مشڪل ڪشا جا آهيون، ڳولي لڌي اسان اها ڳلي آ، هتي ته حيدر هتي ته حيدر. هاڻي وري ٻيو مصرعو ٻڌ. اول ته حيدر قرار کي ڏس، هٿن ۾ ڪونڊو هو يا هٿن ۾ قرآن هو يا ڪونڊو. اوالي کي ڇا هو هٿن ۾؟ ڏاڍي ڳلا حمزي ڪراچي وارا حجاب نه ڪر سچ ڳلا علي الله جي گهر ۾ هو البڪاء في المحراب ليلا ساري زندگي علي جي سيرت ۽ صورت ڏي نهار علي الله جي مسجدن ۾ رهيو آ مڪان ۾ نه اڙي ڀنگ ۽ چرس ۾ نه دگاڙا هڻي علي جا نعرا نه خدا جو قسم آ علي ٿو چوي هڪڙو ڀنگ جو ٽيپو جيڪڏهن درياء ۾ پوي درياء سڪي وڃي اتان ڇٻر پيدا ٿي پوي علي المرتضيٰ ٿو فرمائي ته اها ڇٻر به مان پنهنجي دلدل کي نچاريندس. هائو! جي علي جو مريد آ ته پاڪائي سان نالو وٺ، ادب سان نالو وٺ، هي تو مو. آ. جنهن جو امام فرمايو، النظر علي عبادت و ذڪر علي عبادت، علي ڏي نهارڻ به عبادت آ، ذڪر ڪرڻ به عبادت آ. هن کي علي جي ڪهڙي خبر، چرس پي پي ٽنگون ٽيٽيهر جهڙيون ٿي ويون اٿس. ها يا نه؟ 24 ڪلاڪ چرس، آفيم، ڀنگ جو ڪونڊو پي پي اڙي ٽنگون ٽيٽيهر جهڙيون ٿي ويون اٿن. خدا جو قسم آ، علي جي تعريف هيئن ڪبي آ، آ منهنجي سامهون ويهه ته مان مشڪل ڪشا جو شان توکي ٻڌايان. اسان سني علي جي تعريف ائين ڪندا هوندا، اڙي ڀنگ پي نه، چرس پي نه، ادا خدا جو قسم آ، هن وات کي مشڪ ۽ عنبر سان ڌو ته به علي جو شان وٺڻ اڃا بي ادبي آ. مان تنهنجو دشمن نه آهيان، سڄڻ آهيان ته پاڪن جا نالا پاڪئي سان وٺ. انما يريد الله ليذهب ليذهب انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت، اهل بيت پاڪ آهن، پاڪن جا نالا به پاڪائي سان وٺ. قرآن ٿو چوي پاڪن جا نالا پاڪائي سان وٺ، بي ادبي سان نه. اسان توکي هدايت ڪنداسين، دعاگو به آهيون ته الله تعالي توکي ادب نصيب فرمائي. درود منهنجي دلبر حبيب تي. حضرت مولا ڪائنات مولا علي مسجد نبوي کان ٻاهر بيهي ڪري فرمايو، سلوني سلوني اما دون العرش سلوني، آهي ڪو جيڪو مان علي کان سوال ڪري زمينن جو، آسمانن جو، اولهه اوڀر اتر جو. الله جبريل کي فرمايو، جبريل وڃ علي جي درٻار ۾ پر نوراني لباس لاهي بشري لباس ۾ علي جي دروازي تي اچ. ايتري قرار جي دربار ۾ جبريل آيو پر بشري لباس پائي آيو. بشري لباس پائي علي جي دربار ۾ آيو. اچي مشڪل ڪشا کي چيائين ته قبلا منهنجو هڪڙو سوال آ. سائين فرمايو چئو. چي قبلا فاين جبريل، ٻڌاء ته جبريل ڪٿي آ؟ ڳالهائڻ وارو جبريل، سوال ڪرڻ وارو جبريل. الله جبريل کي چيو ته وڃ عليء جو امتحان وٺ. نوراني لباس لاهي بشري لباس پائي علي جي دروازي تي آيو جبريل. چوي ٿو منهنجا سهڻا ٻڌاء ته فاين جبريل، جبريل ڪٿي آ هن وقت؟ حضرت علي آسمان ڏي نهاريو، پهريون آسمان، ٻيو آسمان، ٽيون آسمان، ست آسمان، سدره، لوح، قلم، محفوظ ۽ جنت الماويٰ، اوڀر، اتر، اولهه، ڏکڻ ڏي نهاري، جبريل نظر نه آيو، پاڻ مرڪي ڪري فرمايو، جبريل تون هين يا مان علي آهيان؟ هي علي جو علم غيب آ. ڪنهن جو علم غيب آ؟ علي جو علم غيب آ ته علي جي محبوب محمد جو علم غيب ڇا؟ سائين ڪريم فرمائين ٿا، مديني جي سائين فرمائين ٿا علي کي ثلاث لا تؤخرها، او علي ٽن شين ۾ جلدي ڪندو ڪر. ٽن شين ۾ ثلاث لا تؤخرها. درود پڙهندو مان ٻڌائيندو. يا علي ثلاث لا تؤخرها، ٽن شين ۾ دير نه ڪندو ڪر، جلدي ڪندو ڪر. پهرين نمبر تي الصلوة اذا آتت، جڏهن نماز جو وقت اچي، آذان اچي، نماز پڙهڻ ۾ دير نه ڪندو ڪر. آذان اچي ته نماز پڙهڻ ۾ قسم ته خدا جو ڪڏهن موالي کي ڏٺو مسجد ۾ نماز پڙهندي؟ ها اري چئو ته چاچا علي ته نمازي هو، حسين به نمازي هو، حسن به نمازي هو، حسين ته ڪربلا ۾ سر نماز تي ڏنو هو. ها يا علي الصلاة اذا آتت، جڏهن نماز جو وقت ٿئي ته نماز جلدي پڙهندو ڪر. والجنازة اذا حضرت، ۽ جڏهن جنازو حاضر ڪيو وڃي ته جلدي نماز جنازو.